صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہک یار دی خاطر جڳ جوڑیس۔ آکھو جی سبحان اللہ۔ ہک یار دی خاطر جڳ جوڑیس، ٻئی کہیں دی نہ ہس تات، محتاج نبی ہن عربی دے، بھاویں پاک خلیل دی ذات۔ ایندی زلف دا مُل نی تھی سڳدا، رلے بے شک کل کائنات۔ جݙاں ظفر خدا محبوب بݨے، خود آپ آکھس کیا بات ہے۔ توڑے مالک ڈھیر نواز ݙیوی، آکھو جی سبحان اللہ۔ توڑے مالک ڈھیر او نواز ݙیوی، اوقات چ رہے اوقات نہ بھل۔ توں مٹی دا ہک پتلا ہے، ہے مٹی تیݙی ذات نہ بھل۔ تیݙا کیا ہے ماݨ کریندے توں، ہے سب کجھ اوندی ݙات نہ بھل۔ توڑے پھل بݨ ہر شے توں اجمل، پر قبر دی کالی رات نہ بھل۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، آکھو جو سبحان اللہ۔ والے آکھو جو سبحان اللہ۔ تے جݙاں ڳل شبیر تے خنجر چلے، آذان حسین حسین کیتے، میدان توں خون حسین دا آئے، میدان حسین حسین کیتے۔ تے جو طرف ݙیہدا او درد بھریا، میدان حسین حسین کیتے۔ نیزے دی عامر نوک اتے، قرآن حسین حسین کیتے۔ پڑھو چا درود۔ بھائی اشفاق دا حکم تھئے کہ ݙو شعر منگیا حلیمہ دے سݨائے چا۔ تے انشاءاللہ تعالیٰ ݙو صرف اشعار، اوں دے بعد انشاءاللہ تعالیٰ میرے بھرا قاری محمد جعفر عباس صاحب دی نعت، اوں دے بعد شاہ صاحب وی تشریف گھن۔ ہاں، منگیا حلیمہ ایہو لال ݙے چا، منگیا حلیمہ ایہو لال ݙے چا، سفر کریندی آں لجپال ݙے چا، منگیا حلیمہ۔ اجرت نی منگدی ایندے پلے ساں، ایندی بݨ تے نوکر غلامیاں کریساں۔ اجرت نی منگدی ایندے پلے ساں، ایندی بݨ تے نوکر غلامیاں کریساں۔ لجپال سوہݨا غم ٹال ݙے چا، سفر کریندی آں لجپال ݙے چا، منگیا حلیمہ۔ آخری شعر، آکھو جو سبحان اللہ۔ حلیمہ دی قسمت عامر نرالے، چاتی ویندی ہاں میں ݙو جڳ دا والے۔ حلیمہ دی قسمت عامر نرالے، چاتی ویندی نہیں ہاں میں ݙو جڳ دا والی، خوشیاں کریساں، خوشیاں کریساں لجپال ݙے چا۔ صبر کر تے آئی آں لجپال ݙے چا، منگیا حلیمہ ایہو لال ݙے چا۔ صبر کر تے آئی آں لجپال ݙے چا۔ حضرات محترم، تساں زور دا نعرہ مارو۔